بلوچستان ءِ سیکرٹری سوشل ویلفیئر نورالحق بلوچ ءَ گوستگیں روچ ءَ تربت ءِ تر ءُ تاب کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ صوبائی سیکرٹری سوشل ویلفیئر ءِ نورالحق بلوچ ءَ سوشل ویلفیئر کیچ ءِ کارگس ءِ جتا جتائیں بھر، نشہ ءِ آماچیں مردمانی علاج ءِ بنجاہ، کمیونٹی، کمپیوٹر، گدوچی سنٹر ءُ دگہ پھناتانی سرا چمشانک دات ءُ ادارہ ءِ جیڑھانی بابت ءَ جست ءُ پرس کت۔ اے ساعت ءَ صوبائی سیکرٹری نورالحق بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ایکٹ کہ 2016 پاس بوتا، آئی سرا ورکشاپس بوگا ایں۔ تنیگت کوئٹہ ءُ زی گوادر ءَ بوتا، نوں پہ دیما انشاءاللہ تربت ءُ پنجگور ءُ دگہ ہرچی کہ ڈسٹرکٹ است ادا بنت انشاءاللہ۔ اے یک بلاہیں عملے بیت انشاءاللہ۔ دومی کہ است، غریبیں پیشنٹس آنی واسطہ ہنو صوبائی حکومت یک بلاہیں فیصلہ کنگا کہ انڈاؤمنٹ فنڈ جوڑ بوگا کہ آ انشاءاللہ کہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ذریعہ، یعنی کہ بلاہیں بیماری کہ غریباں کہ بنت، آیانی یک سلسلہ انچیں شروع بیت کہ آ غریب وتی بیماری واسطہ ہاسپٹل ءَ کرے، آیانی کاسٹ یعنی ہما اخراج، خرچ کہ است گورنمنٹ یک ذریعہ پہ کنت۔ کوٹہ 2017 کہ ایکٹ کہ پاس بوتا، انو من نوٹیفکیشن کرتا 5%۔ نوں مطلب ہر کجا ادارہ حکومت ءَ کہ اشتہار دنت، آئی لازمی المی ہے کہ آ 5% کوٹہ آئینا بدنت اور سیکرٹری نورالحق بلوچ ءَ گوشت، نشہ ءِ آماچیں مردمانی علاج ءُ چار ءُ ٹپاس ءَ ابید آیانی انڈور بزاں تہی لیب ءُ گوازیانی بند ءُ بوج کنگ بیت ءُ جیڑہ گیش ءُ گیوار کنگ بنت۔ اے دمان ءَ سوشل ویلفیئر زالبول سنٹر ءِ آفیسر رخسانہ بلوچ، گوادر ءِ ڈپٹی ڈائریکٹر قدیر لقمان ہم ساڑی اتاں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔